کفایت کاس آن اجی، ریسہ کہ شاپر کر یولے یولے چیز ایٹا گن۔ کاکا انو چیک بلو۔ انو کل شین ٹرونا سانا۔ صحیح۔ چونکہ کلے یاٹو درو بے چومر انو بور بن۔ اچھا۔ انو ہو بہو کلے بور کی ہن پیسے۔ وجہ کی نی انسٹ کل شین۔ کل شین۔ اچھا، تو نو کوشش دونوں سے۔ انو گڈور شین ٹرونا سانا سٹ۔ اچھا۔ چونکہ گڈور اسے شناز بند وجہ ٹک ہوئی کائے تھے، کاٹے بڑے تھالی ایک سمنس۔ ہاں۔ گڈور میں ہائی چیز ایسے گڈور تھونس تو۔ انو ایسے شکل ہن، تو انو سٹ نہ گڈور شین ٹرونا۔ اچھا۔ اچھا، انو سٹ دودھ شین ٹرونس۔ صحیح۔ انو شیٹ ہن، انو دودھ شیٹ بو۔ انو شیو ہن، دودھ شیٹ۔ اچھا، اوا۔ انو کو ہن، انو سٹ نہ اوبچ شین ٹرونس، اوبچ۔ چونکہ نہ سہی کھین تت میرے اڑلئی کلر ہن، نہ سہی رو۔ چونکہ اڑلئی ارو بس کو گندگی بس شنا زبان میں جا اوبچ تھونس تو۔ تو انو سے کلر او بھی گنی، اے حوالے گنی، انو سٹ۔ صحیح۔ اوبچ شیٹ۔ صحیح۔ انی بیگی چار قسمی، باقی ہن بد ہن قسمی، لیکن اے پور انما کی نہ لے دنی۔ اچھا۔ انو جے فائدہ ہن تن، انو تو سوارا ونو، انو نہیں، فائدہ جے۔ چگا نہ ہن کہ نمہ جا امانو سٹے مقدار کہ ہنی ایک انسان کا تھے دے زی کو امانو سٹے مقدار کی ضرورت بے تقریباً کوئی 28، 29 امانو ایسڈ کو ہن ایک انسان مقدار کی ضرورت بے تھے میڈیکل دے۔ میڈیکل۔ چگا تنن تو انو شٹے میں جا ایک خود کے دے کہ پوری لین تھیرن۔ اے پوری۔ پوری مطلب لین۔ مختلف کے بس مختلف کے خوراک، متوازن کو غذا بس استعمال تھی تو۔ اسے عام کو متوازن غذا بس ان لوکل استعمال تو نہ سمجھ آتے جیسے 8، 10، 12 زیادہ سے زیادہ کوس جدا مشرق تھے اگر متوازن کھیو تو اے لین دے زی۔ ٹھیک۔ تو جبکہ ان سے ایک خوراک میں جا اے بوٹے موجود اے بوٹے موجود ہن دے جن تھے جگہ ہن۔ اور دوسرا تو ہضمہ کا انتہائی بہترین غذا ہن، پکائی کا تھے بہت آسان ہن، 2 گھنٹے میں تیار بن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تینا دے بے اسے نظارہ ادانی بے یعنی تتنگ چارور۔ ادے بے ادا جی ہن ٹھیا تو نے کے پشین ادارو انو جنگلر گے انرارس آنو انی کے شیٹی اٹے آن توم خوراک حصہ تھے، اپنی مدد آپ، یعنی توم ہاضمائی کے علاج تھنن۔ ایس جو علاوہ گا ادا پار یولے یولے ای خدای طرف جو جڑی بوٹی ہے کہ اس انسان ای کہ دمی جری ہن، ٹٹری ہن، ای دور تھو کہ کہتے ذریعہ ہن، توم داد مال جو ای مشٹی کھوئی، سٹی جی انی چل بجی شمٹ انی گام روئی، یعنی انی اکو کے محفوظ تھنن۔ تو انم لار سدٹار اسے گامر برقرار بیگی تو بے ظاہر ان خدای انی نعمتو جو کیرانن، کئی کئی نعمتو بے شکر ادا تھون۔ ماشاءاللہ، اش گرگو جو ایک ڈراک سے رگو۔ الا کھیرے گرگو جو چھو چھوت ارو پر یگا تو انی جونج ہن پارائن شوارنو کھیری۔ تو اے بے رلو گا ارو پر یگا تو رکھنئی کٹو۔ اجے لولے پہاڑک پشی جن ایسے دفعہ تو گے تو حرامش یعنی ایسے لاس کو گاؤں ہن، بن پھمیر ہن۔ آلو کھیرے پر جیوا اے آن وتس تو اجنیو یو کریو شیو بیگی۔ وا ویلا بیگی تو پھوٹی اس تو ایک اسے چاکرک آئین اسلام راس ایزلی کی کھوزین، الجیک کھوزین لاتے رہی۔ ٹھکے گس تو ہتے شک تے نے اسٹرابری کھیرے ایسے کارتے اویوں یوں بینن اسٹرابری اسلام را۔ انی کہتی شے جو ٹٹے گا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو ایک پورو بٹوک دن اسے زہیر راس گا۔ ایان را کیاک سموٹے گنو۔ زہیر بھائی کے پاس جو ہے نا، وہ ہمارے ہے۔ اچھا، انی ژھوس سموٹے گینا تا، ماشاءاللہ۔ کھیری نون را جیک نوم تھئی؟ مظاہر۔ مظاہر، مظاہر سے گا بٹوک تھگن، یانو مٹ جگ سے کھیری چاکلیٹ اک ٹافی اک دینن، اے طریقہ چ انو بٹو مٹ دیا شاید۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ ٹکا انے ہن یعنی اسٹرابری ژھوس انی بنور وتت تو الا انی اسٹرابری کیتی شرن لا۔ یہ ٹکا ان زمین ار ہنیا نوش بے اسٹرابری ہن۔ کھیرے تشار اک پیسے دے ژوس اسٹرابری ٹالن دن انی اسے آیس کھانن۔ خاص خاص تے۔ تو انی دیشور انحد نگاہ جال ٹھرا ٹرکے یہ تو نئی اسٹرابری چک بہ باغی ہن۔ تو ژوس گا تم آل اولاد گینی چکرٹ وتت تو جنگلی اسٹرابری ژوس کھوک بانت۔ فی الحال تو ژوس آل بے نیت تھا۔ انے انصار مدنی ہتر کے اسٹرابری ہن انے خاموس ڈرے رضائی کار قربۃً الی اللہ۔ اعمالو جو پروجو نسس اجی چھین شوچ اجو وتو تو بٹنگور وئی بیستے رہی۔ تو ای بٹنگو وئی ژھٹ پشرم نو۔ یادے بے یعنی گیرے مجا ادے بٹھونو بین آئین اجے وئی سموٹی جمع بین آئین ہو انسان سے صاف تھے۔ ہو نو پیس اے وقتر بٹنگو وئی۔ تو بٹنگور یعنی ادے بے ٹھتو بے چھین شر کہ ای بٹی بینن ای بٹور اجی ادے بے بٹنگور وئی جمع بین۔ تو آنیو ہو یعنی گومال سگے پینس، انسانی سگے آنیو تڑاک دڑاک دے وئی پینس۔